are at a turning point of history. Events are moving faster than we can imagine. It is not only a question of how to survive, but it's a question how to maintain our body. We prepared a post-disaster needs assessment, PDNA, that calculated the total destruction and economic losses from the floods to exceed $30 billion. My government has prepared a comprehensive framework plan for recovery, rehabilitation, and reconstruction with resilience. The minimum funding requirement of $16.3 billion, half of which is proposed to be met from domestic resources and the other half from our own development partners and friends. Pakistan ٻوڏ جي تباهين جو ڪيس هڪ ڀيرو ٻيهر عالمي برادري آڏو پيش ڪري ڇڏيو. سوئٽزرلينڊ جي شهر جنيوا ۾ گڏيل قومن جي سيڪريٽري جنرل انتونيو گوتريس ۽ وزيراعظم شهباز شريف جي گڏيل صدارت هيٺ پاڪستان جي ٻوڏ متاثرن جي بحالي بابت ڊونرز ڪانفرنس. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪستان ۾ ٻوڏ سبب 30 ارب ڊالرز جو نقصان ٿيو آهي، 33 ملين کان وڌيڪ ماڻهو متاثر ٿيا آهن، متاثرن جي بحالي ۽ نئين سر تعمير لاء وڏي پيماني تي مدد جي ضرورت آهي، انفراسٽرڪچر جي تباهي سبب معيشت به تباهه ٿي آهي، گهرن، تعليمي ادارن ۽ زراعت جي شعبي کي به وڏو نقصان پهتو. جنيوا ڪانفرنس کي خطاب ڪندي وزيراعظم چيو ته سنڌ ۽ بلوچستان جي ڪيترن ئي علائقن ۾ اڃا تائين پاڻي بيٺل آهي، متاثرن کي بحال ڪري سٺو مستقبل ڏيڻ لاء عالمي برادري مدد ڪري، فريم ورڪ تي ڪم ڪرڻ لاء 16.3 ارب ڊالرز مدد جي ضرورت آهي. A terrifying wall of water killed more than 1,700 people, injured thousands more, and affected a total of more than 33 million, displacing 8 million people. It swept over roads, ruined millions of acres of agricultural land, and damaged or destroyed 2 million homes. And it pushed back 9 million people to the brink of poverty. Rebuilding Pakistan in a resilient way will run in excess of $16 billion US, and far more will be needed in the longer term. Developed countries must deliver on their commitment to double adaptation finance and meet $100 billion US goal urgently without delay. And we need to reverse the outrageous trend of emissions going up when they must go down to prevent further climate catastrophe. گڏيل قومن ميمبر ملڪن کي پاڪستان جي ٻوڏ متاثرن جي بحالي لاء 16.3 ارب ڊالرز مدد ڪرڻ جي اپيل ڪري ڇڏي. Secretary general Antonio Guterres Geneva conference کي خطاب ڪندي چيو آهي ته پاڪستان ۾ ٻوڏ سبب آيل تباهي جو پاڻ مشاهدو ڪيو آهي، تباهي جا منظر ڏسي دل ٽٽي پئي آهي. ٻوڏ سبب پاڪستان ۾ 80 لک ماڻهو بي گهر ٿيا، ڏکي وقت ۾ پاڪستانين جو جذبو ڏسي حيران ٿيو آهيان. ٻوڏ سبب پاڪستان جو هڪ حصو وڏي پيماني تي تباهه ٿيو آهي، انفراسٽرڪچر جي بحالي لاء پاڪستان کي وڏي پيماني تي مدد جي ضرورت آهي. 3 سالن جي مدد دوران پاڪستان کي 16.3 ارب ڊالرز ڏنا وڃن. Many areas of Pakistan are still underwater. We are still conducting our relief operations and we are looking forward to our reconstruction and rehabilitation. We are already engaged in rebuilding and restoration of homes, villages, roads and communication networks. Yet Pakistan will need considerable support over the next several years from our international partners to implement this comprehensive plan. We will transform the challenge of recovery and reconstruction into an opportunity to build a more resilient Pakistan, an economy which is dynamic and sustainable. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي ته پاڪستان جو اڪثر حصو اڃا تائين ٻوڏ جي پاڻي ۾ ٻڏل آهي، ٻوڏ سبب 3 ڪروڙ 30 لک ماڻهو متاثر ٿيا، هر ستن ماڻهن مان هڪ شخص ٻوڏ متاثر آهي. جنيوا ڪانفرنس کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري چيو آهي ته انفراسٽرڪچر جي تعمير پهرين ترجيح آهي، مستقبل ۾ قدرتي آفتن کان بچڻ لاء هڪ فريم ورڪ تيار ڪيو آهي. ڪانفرنس ۾ پاڪستان ۾ ٻوڏ سبب آيل تباهي، نقصان، امداد ۽ بحالي وارن ڪمن جي هڪ وڊيو به هلائي وئي. ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار ملڪ ۾ ٻوڏ سبب آيل تباهي کانپوء خوراڪ جي کوٽ پيدا ٿيڻ جو خدشو ظاهر ڪري ڇڏيو. جنيوا ڪانفرنس کي خطاب ڪندي اسحاق ڊار چيو آهي ته ٻوڏ معيشت کي گهڻو متاثر ڪيو آهي، زراعت جي شعبي کي نقصان سبب خوراڪ جي کوٽ پيدا ٿيڻ جو خدشو آهي، ٻوڏ متاثره آخري شخص جي بحالي تائين ڪوششون جاري رکنداسين، ٻوڏ متاثرن جي بحالي لاء 16.3 ارب ڊالرز جي ضرورت آهي. فرانسيسي صدر ايمانوئل ميڪرون جنيوا ڪانفرنس دوران پاڪستان جي ٻوڏ متاثرن جي بحالي لاء 1 ڪروڙ ڊالرز امداد ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو. ڪانفرنس کي ويڊيو لنڪ ذريعي خطاب ڪندي فرانسيسي صدر ميڪرون چيو ته ان ۾ ڪو به شڪ نه آهي ته پاڪستان ۾ ٻوڏ سبب تمام گهڻي تباهي آئي آهي، عالمي ادارن سان ٿيندڙ ڳالهين ۾ پاڪستان جي حمايت ڪرڻ گهرجي. ترڪ صدر رجب طيب اردگان چيو آهي ته ڏکي وقت ۾ پاڪستان سان گڏ آهيون، ڪانفرنس سان پاڪستان جي ٻوڏ متاثرن جي بحالي ۾ مدد جي اميد آهي. ڪانفرنس کي يورپي ڪميشن جي صدر ارسا ونڊر، ناروي جي وزيراعظم جوناس گارسٽور ۽ سوئٽزرلينڊ جي فيڊرل ڪونسلر به خطاب ڪيو. ڪراچي ۽ حيدرآباد ۾ مڪاني چونڊون 15 جنوري تي ئي ٿينديون. اليڪشن ڪميشن ايم ڪيو M جي درخواست رد ڪري ڇڏي. اليڪشن ڪميشن محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. فيصلي ۾ چيو ويو آهي ته ڪراچي ۽ حيدرآباد ۾ مڪاني چونڊون پراڻي ووٽر لسٽن تحت ئي ٿينديون. چونڊون نئين ووٽر لسٽن تي ڪرائڻ بابت ايم ڪيو ايم جي درخواست رد ڪجي ٿي. مڪاني چونڊون 15 جنوري تي ڪرائڻ بابت جماعت اسلامي جي درخواست منظور ڪجي ٿي. سنڌ حڪومت کي چونڊن لاء انتظام يقيني بڻائڻ جي هدايت. اليڪشن ڪميشن مڪاني چونڊن دوران انتهائي حساس پولنگ اسٽيشنز تي فوج ۽ رينجرز مقرر ڪرڻ لاء گهرو وزارت کي خط به لکي ڇڏيو. سنڌ هاء ڪورٽ ڪراچي ۽ حيدرآباد ۾ مڪاني چونڊون روڪڻ لاء ايم ڪيو ايم جي درخواست تي اسٽي آرڊرز ڏيڻ کان انڪار ڪري ڇڏيو. ايم ڪيو ايم جي وڪيل دليل ڏيندي چيو آهي ته اڻپوري اليڪشن ڪميشن مڪاني چونڊن جو شيڊيول جاري ڪيو، اليڪشن ڪميشن جو مڪاني چونڊن بابت نوٽيفڪيشن ئي غير قانوني آهي. جسٽس اقبال ڪلهوڙو ريمارڪس ڏنا ته سڀاڻي ريگيولر بينچ ئي هن درخواست تي ٻڌڻي ڪندي. عدالت ڪيس جي ٻڌڻي سڀاڻي تائين ملتوي ڪري ڇڏي. لاهور هاء ڪورٽ عمران خان کي پي ٽي آء جي چيئرمين جي عهدي تان هٽائڻ بابت درخواست غير موثر قرار ڏئي رد ڪري ڇڏي. چيف جسٽس امير ڀٽي جي سربراهي ۾ ٽي رڪني بينچ آڏو دليل ڏيندي درخواست گذار جي وڪيل چيو ته اليڪشن ڪميشن عمران خان کي پارٽي چيئرمين جي عهدي لاء نااهل نٿي ڪري. چيف جسٽس ريمارڪس ۾ چيو آهي ته اليڪشن ڪميشن جي ڪارروائي بعد اوهان جي درخواست غير موثر ٿي چڪي آهي، اليڪشن ڪميشن جي نوٽيس بعد درخواست گذار جو مسئلو حل ٿي ويو آهي. اسلام آباد جي عدالت توشاخانا ڪيس جي فيصلي بعد اليڪشن ڪميشن آڏو احتجاج واري ڪيس ۾ P T I chairman Imran Khan جي عبوري ضمانت 31 جنوري تائين واڌ ڪري ڇڏي. اسپيڪر سبطين خان جي صدارت هيٺ پنجاب اسيمبلي جو اجلاس دير جو شڪار. ذريعن موجب اڄوڪي اجلاس ۾ وڏو وزير چوڌري پرويز الاهي اعتماد جو ووٽ نه وٺندو. اجلاس کان اڳ نون ليگ جي پارلياماني پارٽي جي گڏجاڻي، وفاقي وزير به شريڪ. خواجه آصف جو چوڻ آهي ته پرويز الاهي وٽ اعتماد جو ووٽ وٺڻ لاء نمبر پورا نه آهن. اليڪشن ڪميشن ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار جي سينيٽ سيٽ خالي قرار ڏيڻ واري درخواست رد ڪري ڇڏي. Election commission P T I جي سينيٽر شهزاد وسيم جي درخواست تي محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. ڪميشن حلف نه کڻڻ تي اسحاق ڊار کي نااهل قرار ڏيڻ واري ڪارروائي به ختم ڪري ڇڏي. Army chief general Asim Munir جي سعودي ولي عهد ۽ وزيراعظم محمد بن سلمان سان ملاقات. سعودي ميڊيا موجب سعودي ولي عهد سرمائي ڪئمپ تي آرمي چيف جي آجيان ڪئي. محمد بن سلمان آرمي چيف جو عهدو سنڀالڻ تي جنرل عاصم منير کي واڌايون ڏنيون. ملاقات دوران سعودي عرب ۽ پاڪستان وچ ۾ دفاعي ۽ فوجي سهڪار کي هٿي وٺرائڻ تي به اتفاق ڪيو ويو. وڏي وزير مراد علي شاهه سنڌ ۾ هٿرادو مهانگائي جو نوٽيس ورتو، چيف سيڪريٽري کي مهانگائي تي ضابطو آڻڻ ۽ عوام کي رليف فراهم ڪرڻ جو حڪم. مراد علي شاهه چيو آهي ته صوبي ۾ هٿرادو مهانگائي ڪئي وئي آهي، ڪمشنر ۽ ڊي سيز قيمتن تي ڪنٽرول ڪن، اسسٽنٽ ڪمشنرز مارڪيٽن ۾ کاڌي پيتي جي شين جا اگهه چيڪ ڪن، اگهن تي ڪنٽرول ڪري عوام کي رليف فراهم ڪيو وڃي. گهوٽڪي ضلعي ۾ قدرتي گئس جا نوان ذخيرا دريافت. ضلعي ۾ ماڙي گئس ڪمپني موجب ذخيرن ۾ گئس هٿ اچڻ جي شرح 5.1 ملين ڪيوبڪ فوٽ گئس آهي. ماڙي گئس جي غازي بلاڪ 1 ۾ گذريل سال نومبر ۾ گئس جي ڳولا جو ڪم شروع ڪيو ويو هو. گئس جو نئون کوهه هٿ اچڻ بعد ملڪ ۾ هائيڊرو ڪاربان جي ذخيرن ۾ واڌ ٿيندي. Naushahro Feroze ۾ M6 mega motorway corruption case ۾ نامزد مک جوابدار خالد چنا سرعام گهمڻ لڳو، مختلف تقريبن ۾ شرڪت، خالد چنا جي تقريبن ۾ شرڪت جون تصويرون به سوشل ميڊيا تي وائرل، جاچ ڪندڙن ادارن قدم نه کنيو، اينٽي ڪرپشن نيب ۽ ايف I اي خاموش، اينٽي ڪرپشن جي سرڪل آفيسر چيو آهي ته جوابدار جي ضمانت ناهي ٿيل، اڳوڻي ڊي سي تاشفين عالم به گرفتار نه ٿيو، رحمت الله سولنگي، اصغر جتوئي، مختيارڪار نياز اڄڻ، تپيدار ٺارو خان ۽ ٻيا جوابدار به گرفتار نه ٿيا. Sindh high court circuit bench Hyderabad ۾ motorway M6 ۾ mega corruption خلاف درخواست داخل، پي ٽي آء اڳواڻ مخدوم فضل حسين درخواست داخل ڪرائي، درخواست ۾ صوبائي وزير محبوب الزمان ۽ M N A Makhdoom Jamil Zaman کي ڌر بڻايو ويو، درخواست گذار چيو آهي ته موٽر وي ڪرپشن ڪيس ۾ اصل جوابدارن خلاف ڪارروائي ناهي ڪئي وئي، صوبائي وزير محبوب الزمان ۽ M N A Makhdoom Jamil Zaman جا نالا اي سي ايل ۾ شامل ڪري کين نااهل قرار ڏنو وڃي. سنڌ ۾ اٽي جي اگهن ۾ واڌ خلاف مختلف شهرن ۾ احتجاج، اسلام ڪوٽ، نوابشاهه، پٿورو، فيض گنج ۽ ڊب ميهڙ شاهه ۾ مظاهرا، اسلام ڪوٽ ۾ شهري احتجاج جي سڏ تي مهانگائي جي خلاف شهري روڊن تي نڪري آيا. ٽائون موڙ وٽ ڌرڻو، مظاهرين دانهيندي چيو ته اٽو مهانگو ٿيڻ ڪري غريب جا ٻچا بک ڪاٽڻ تي مجبور آهن، غريب آپگهات پيا ڪن، اٽي جا اگهه گهٽايا وڃن. Sindh high court Hyderabad bench Parveen Rind جي چاچي علي نواز جي ضمانت منظور ڪري ورتي. دادو جي عدالت پروين رند جي ڀاء محمد اسلم ۽ ٻئي چاچي علي احمد جي ضمانت به منظور ڪري چڪي. پروين رند جي چاچي جو چوڻ آهي ته سندن نياڻي کي هيسائڻ واري ڪيس ۾ نامزد جوابدار غلام مصطفيٰ جي چوڻ تي ڪوڙو ڪيس داخل ڪيو ويو آهي. پروين رند تي حملو ڪيو ويو، کيس ڌمڪيون ملي رهيون آهن، تحفظ فراهم ڪيو وڃي. نوابشاهه ڀرسان ڳوٺ موسيٰ خان زرداري ۾ پلاٽ جي مالڪي تان ٻن ڀائرن ۾ جهيڙو، هڪ عورت مارجي وئي، هڪ ڄڻو زخمي. محمد موسيٰ ۽ لهڻو زرداري ۾ جهيڙي دوران لٺيون ۽ سروٽا لڳڻ سبب نور بانو زرداري مارجي وئي، هڪ ڄڻو زخمي ٿي پيو. مارجي ويل عورت جو مڙهه ۽ زخمي کي پيپلز ميڊيڪل اسپتال نوابشاهه منتقل ڪيو ويو. دادو ۾ موندر ناڪي وٽ سون ٻيڻو ڪري ڏيڻ بهاني ٻه شاهينگ عورتون گهر مان سونا زيور ۽ روڪ رقم ٻهاري ويون. عورتون سيڪنڊري اسڪول جي استاد سردار علي خشڪ جي گهر مان 26 لک جا سونا زيور ۽ 95,000 کڻي فرار ٿي ويون. گهر مالڪ جو چوڻ آهي ته مردن جي غيرموجودگي ۾ ٻه عورتون گهر ۾ آيون، دعا سان سون ٻيڻو ڪرڻ بهاني سون ۽ روڪ رقم کڻي ويون. ڪي ٽي اين نيوز عورتن پاران گهر ۾ داخل ٿيڻ جا سي سي ٽي وي فوٽيجز هٿ ڪري ورتا. پهرين ون ڊي ميچ ۾ نيوزيلينڊ جي پاڪستان خلاف بيٽنگ جاري، قومي ٽيم جي ڪپتان بابر اعظم ٽاس کٽي ڪيوي ٽيم کي بيٽنگ جي دعوت ڏني، نائب ڪپتان شان مسعود کي ٽيم ۾ شامل نه ڪيو ويو، حارث سهيل جي واپسي، اسپنر اسامه مير جو ڊيبيو.